السلام عليكم ورحمة الله وبركاته. هزو الفيلم تو الموند. مساء الخير على الجميع، نتمنى تكونوا بخير وعلى خير. بون خوتي، اليوم قبل كاع ما نبدا ندير لا فيديو، يفو كو لي جون ساش، الناس اللي ضد افكارنا ولا مع افكارنا، ولا الناس اللي راهم حاسبين راهم في حرب ولا كيرة ولا ما تحصيش، يفهموا باللي الأهمية ماشي الأشخاص، الأهمية هي النتائج، الأهمية هي تا فاسون دفير، الأهمية تاع المواضيع اللي يمكن نتطرقوا لها هي مصلحة الفريق ولا مصلحة الكرة الجزائرية. لو ديرني بيرو تاع روراوا، وكان قلعوا لا فاسون دو تريتي لو سوجي روراوا بوليتيكمون، باسكو سي اون تريت زاتشي بوليتيكمون ما فهمت يعني. نتائجه في كرة القدم، نتائجه في الفيدرالية، qu'est-ce qu'il a fait dans ses mandats, qu'est-ce qu'il a eu, est-ce qu'il a eu ses scandales, est-ce qu'il n'a pas eu. نفس الشيء في زاتشي في ظرف قصير. Si Rorawa s'est trompé d'entraîneur, de sélectionneur, il s'est trompé sur peut-être Rajivac, Likens, et après il y a eu c'était trop tard. C'était trop tard. كان غلط مور سعدان من جاب بن شيخة، وكانت نفس الحملة، ما كانتش شرسة كيما دروك، ما كانوش هاد الموبيتشو هنا، وما كانتش اللي كانوا واقفين مع روراوا كانوا عاد هنا، ولا اللي كانوا واقفين معاه كانوا عاد عادلوا الثقة. لكن أطراف فعالة مور surtout les 4-0 au Maroc, 2-0 في l'Afrique centrale, 4-0 au Maroc, c'était tout le monde devait partir. Et il a tenu le coup. جاب Ali Luzic, où il l'a soutenu في la Coupe d'Afrique après l'élimination en 2013, où il l'a soutenu parce qu'il n'a pas pu qualifier finalement 3 entraîneurs. نفس الشيء، 3 مدربين كانوا عندنا. صرات في اون بيريود كرو تاع كوب دو موند، ما كانش كاليفيكاسيون تاع كوب دو موند. كي خرج من 2013 من الكوب دافريك، كانت باقيه ان موا جو بونس نلعبوا ان تور كونتر لو بينان، جو بونس سيتي كونتر لو بينان لو بروميير ماتش. اي دونك il l'a gardé. وشفتوا لي كاليف واش صرا، راكم شفتوا واش صرا. on a gagné je pense البريمي ماتش تاعنا وقيلا ربحنا رواندا 4-0، خسرنا في المالي. Donc il devait garder l'entraîneur. Quand il gardait la stabilité. Il y avait en fait, il faut le dire, il y avait du beau jeu. On a طورنا شويه بالون ديك كوب دافريك. الفريق الوطني كان عاد فيه لي بوزيد اكسيتيرا. Ça veut dire les Luzic il n'avait pas encore pris la composante اللي من بعد وصلته لكاس العالم ولعبته كاس العالم. Parce qu'il a utilisé énormément de joueurs. دونك غلطات محمد روراوا كانت غلطات باينة خلاتو يروح. زاتشي ما يلام عليه سي qu'il est venu dans une période de crise. Il a été soi-disant élu, mis دارو حطو كيما تحبوا pour résoudre la crise. D'accord. Tu résous une crise, tu as un football national, la gestion du football, la programmation, l'arbitrage, la DNCG, les salaires, beaucoup de choses. Et tu vas aussi gérer un début de crise au sein de l'équipe nationale. Enfin, bon, chacun veut une humiliation, comme نتيجة سلبية. كاش humiliation كاع في فوتبول، دير 2 ماتش نول وتخسر ماتش وتخرج ومن بعد. C'est pas la fin du monde, c'est une déception.
اي ما تروحش ايميلياسيون موياج دو تريك وسب جواره وراهم يجوا على التشيبا، بزاف صوالح نهضرو، بزاف كاع كلشي اكسترا سبورتيف، كاع اللي تلام على الجواره خارج نطاق كرة القدم، خارج نطاق كرة القدم، من بعد هو يخرج لك الجوار يخرج لك عند نطاق كرة القدم هو تاني lui aussi on n'est plus dans ما راناش في رؤية تاع فوتبول، ما راناش في سياسة تاع فوتبول، ما راناش في كونسلطون تاع فوتبول، ما راناش في حصص يتكلموا على الفوتبول، رانا حصص يتكلموا على الغاشي، يسبوا في الغاشي، عايشين بلي رومور. يعني نقول لك الناس راهي تانفونتي روحها في الحصص واير. قال لك الي لوزيتش قال لهم هاك، الاخر جاوبه من كانوا معاهم. دونك سافيغ ريديكول. روا صافي 6 موا داكور، كي راح روا صاي بدا يخدم، بدا يدير لي كونسيي، بدا يدير منه، جاب اونترينور، جاب سيليكسيونور ناسيونال. لو سيليكسيونور جابو هو وقبل ما يدير دي تي ان، داكور. دونك سي لا ميم شوز اللي كنتو بالك تعيبوها على الور. كان يقول قريشي كان يستشيرني، قلتو هو كان ديكتاتور، قلنا سيدي صح معليش. دونك غيان ا شونجي. ابخي il nomme une DTN 6 mois après qui n'a rien foutu et qui est parti. Deuxième erreur. Troisième erreur, c'est que il déclare باسم l'entraîneur les joueurs qui doit écarter ou qui ne doit pas écarter. la liste des 23 مازال ما خرجتش، ولا ليست الارجي مازال ما خرجتش. كيفاش في الهداف في النهار بارتو على بالنا باللي كيفاش بريزيدون فيدراسيون البارح يقول لك محرز راك لا ليست ما خرجتش. قال لك زياد جا لونترينور حطها لهم، عطاها للسكرتير جينيرال تاع لافاف وركب طيارته ولا لاسبانيا. Donc il est venu en aller-retour, récupérer son salaire et repartir. Voilà le mois Voilà la personne qui devait rester 3 semaines sur 4 en Algérie, il est jamais en Algérie. Parce que l'autre كانوا يديروا كيما يبغوا. Donc, fonctionnement kiff. Pire. Tu veux écarter des joueurs. D'accord? Quand tu fais الهيلولة هذه تاع لي ديكلاراسيون كاع، راك رديتهم des délinquants. D'accord? Parce que le sportif n'y est pas. Si un joueur fonctionne bien dans son club, il ne fonctionne pas en sélection. Il n'y a pas que lui, c'est toute la sélection qui ne fonctionne pas. Ça veut dire, خاصك تشوف انت واش راه خاصك باش هاد الجوار يتكسبريما. بصح ما تخرجش وتقول لهم ما طيحلاش في التليفون. اجوردي الهداف في بالمكشوف لو جورناليست هذاك سمير تاع ليبرتي il a bien dit. قال له ندير 16 محرز كيفك. شي هاد اللونغاج تاع بريزيدون فيدراسيون حمراوه. شو هذا هذا العصر الحجري هذا. سي دو جوراسيك. On a parlé de défaut de communication, ça c'est انعدام التربيه. باغي تقول لي انا راه كان كثر خويا، راهي تخرج راه لي شوشوتي ولا لي شوشوتي ان دي دو. روا كان مقلشهم ردهم دينا باب واش تحبوا كاع. هذا راه يطيح لهم في التليفون. شكون انت وكاع. شو هذا؟ على بالكم باللي غلام وصلت له لا كونفوكاسيون لا حول ولا قوه الا بالله. وصلت له لا كونفوكاسيون في لا ليست الارجي، بصح il n'est pas convoqué في لي 23 وكاع لي شان قالوها اليوم. Ça veut dire tout ce que fait la fédération, il est distribué à des machines destructrices. كيفاش conférence de presse ما دارهاش حتى المدرب. داكور. والفيدراسيون هضرت في بلاصته وطردت 5 وزاد قالوا بلي غلام ما يجيش. هي لا ليست ني ميم با انكور سورتي. هادي غلطه واحده اخرى. هاو كاع هادو الصوالح كانوا كاينين ما كنا. سيدي موسى c'est devenu la foire Fordlo. C'est devenu la foire. Tout le monde il joue même des matchs تاع entre. تعرف واحد تجيب ماتش وتدخل تلعب. il cause des pannes d'électricité pour virer après le directeur تاع سيدي بوسا.
قال incompétence tu gères mal le truc. Il y a eu des coupures d'électricité. قال لك راهو فولوا النظام. جابوها هنا كيما نهار لي ريفولوسيون تاع اللوح تاع بلاستيك. Plein de personnes ont salué ici. قال لك اشاك فوا الشعب ينوض يقول لهم لا هادو فولو تاع القذافي الله يرحمه، هادو فولو تاع مبارك، هادو فولو تاع الاخر. عاود هنا تاني جابوها لنا فولو النظام. سما حنا وني با، حنا مع الدولة. وهما على بالك عندهم فيش كومينال. ما نخرجوش على السياق الرياضة، ما ندخلوش في البوليتيك. ميزامي راه راح، نعاودو نقولها راح راه. كاين واحد قبل ما تطلع الريدو تبدا تحل تا بوتيكيتو، خاصك توجد سلعتك. il faut que tu aies de tout. يليق الكليون يتسربى بالخوف ويخلص بالخوف ويروح، يليق لاكوي، يليق منا. هادي جاتنا غير هاك، هاد لا فيديراسيون زوقتنا، وكي دخلت ما كانش سلعة، ما عندك ما تدي. الناس اللي كتهضرنا على الدبلوم والموديل الفلاني والموديل الفلاني، الناس داروه بالقرايه. داكور. elle soutient tout de suite un projet de Rabah Madjer qui n'est même pas écrit ni rien. Un projet, une thèse, une recherche. تكتب. Alors en 5 minutes on est tous d'accord avec lui. Quand on n'est pas d'accord, ils te disent tu n'aimes pas Madjer. Je n'aime pas Madjer, le conseiller de la FAF. J'aime Madjer, le joueur. Je n'aime pas Madjer, le sélectionneur. Quand je dis je n'aime pas, je n'apprécie pas, il n'est pas à sa place. Et basta. وباش دخلونا باش نستبقوا الأحداث، دخلونا في تاع الجيروا والغاسيزم اونتي الجي طر. هاد العالم راه تاع تكنولوجيا وتاع تا واحد ما يقدر يمانيبيلي واحد لا هنا ولا ايور. اللي بغى يعرف الحقيقة ويكون موضوعي يكون موضوعي، واللي بغى تكون متحيز يكون متحيز. لم أكن في حياتي متحيز مع روروة ولا مع، أنا متحيز مع النتائج. Trouvez moi une vidéo où moi je vais نقول لكم je vénère quelqu'un, jamais. Les gens qui vénèrent quelqu'un bien avant qu'il est devenu président de la FAF et qu'il accorde tout le succès possible, et à chaque fois qu'il dit quelque chose, oui, c'est la bonne solution, faudra assumer après. Après, dans quelques mois encore, ne dites plus Raourawa. Eh oui, c'est un syndrome Raourawa. أنا ما عندي لا syndrome لا فايدة معاه لا والو. هنا السيد il a fait 4 mandats olympiques, ce qui fait 4 fois 4, 16. C'est ça? 3 mandats olympiques. Il a fait 3 mandats olympiques. Il a fait 3 fois 4, 12, c'est ça, hein? 11 جا في الوسط. C'est vrai, جا 11 في الوسط. Sur 4 mandats, il en a fait 3. Il n'a pas terminé le 4e. كان يقد يزيد يكمل، وكانت أوامر من الفوق باش هو يتنحى جوسكا لا دين يتنحى، وأمروه باللي يقول الآخرين ما tout ça il faut le savoir, il faut le savoir. Après les gens خلاونا بلا واحد ممثل في لي انستونس انترناسيونال تاع افريقيا ولا تاع ما كانش. مزيا الاخر عيط له كونسيي يلاقي عليك، قال الوزير يهضر بزاف معليش خليهم، باسكو روراوا ne voudrait pas que notre football soit sanctionné. كنتو تعيبوا على روراوا ديكتاتور، اي بان ريغاردي هذا راه يهضر يطرد الجوار، راه يهضر بلاص لونترينور، يمد لا ليست الارجي تتقسم، يطرد الاخر تا الديريكتور تاع. شوف اللي يهضر يطرده، زعما راه ينظف راه ينيطواي. كاسكو فو نيطوايي، كاسكو فو نيطوايي. رانا غير ليكيب ناسيونال، قاعد صوالح غير ليكيب ناسيونال. كوسا وراه، الاربيتراج وراه، الاربيتراج وراه. Les clubs qui n'ont pas payé, le CRB joue, il n'a pas payé ses joueurs, le MCA, chez le MCA. Oui, le MCA a des litiges,
مع داك لي ميغري اللي سب مواسا دونك ils doivent payer ils ont pas payé je pense كاين لوزما دالجي et le Paradou زوج الاخرين كاع يسالو غير ليزان طاحت ومازال ما خلصت الجواره اللي تسلفوا راهم يلعبوا في بريمير ديفيزيون صافي دير غير نايتي فيش دو باي لي الاخرين كيعطيوهم دي كوتيزاسيون سالاريال لي سون دو فورماسيون le projet de l'hôtel qui l'arrête et doit rembourser les 5 milliards, les 500 000 dollars doivent être remboursés au projet d'études qui a été payé par la FIFA. Donc, اللي طالع على مشروع قول يربط لي الدراهم يدوهم ديريكت. كاين اللي عرب كونتراكتور وبغي تجي تبنيها لك كيعيطوا لها كيسموهم بويك. داك بويك كاين البني وما البني. البويق الخدام من عندهم كلشي من عندهم. هنا هما يا دي سوتريتون اي تو سا مارش. سيدي موسى ميم لا بلوز كومونس ا se dégrader. Donc شوفوا خوتي cette fédération elle fait beaucoup d'erreurs et c'est pour ça qu'on la critique. Cette fédération travaille son tour de gens اللي راشفناهم في لي ستوديو اللي ماشي باسكو هما منطقه ولا باسكو هما سي دي جون haineux, c'est des gens suffisants, c'est des gens qui ne sont pas experts comme moi. واحد قال له l'expert وكاع كاين اللي بلوكيتها في لاباج تاعي راه يروح يلاج سون فناير. واش مرجو ليا حبيبنا انا وما جيتي ديريكت راني مبين وجهي راني نهضر معاك. انا راني نقول لك باللي نهار لي واحد يقول في الباجا تاعي كيعيطوا له مبولحي كونغولي كلشي سوبريما هو الكومونتير تاعه وكاع ونجاوبه نسمعه. La liberté d'expression elle s'arrête quand tu offenses, quand tu blesses, quand tu manques de respect, quand tu manques de civisme, à ceux qui veulent nous répondre de façon civilisée. Nettoyez vos têtes et après نهضروا. دروك ما بقات هضره خوتي. cette fédération là راهي تقجر راهي elle fait du n'importe quoi. بلاكار جا بانش تا بلاكار علاه جا ولا ما جاش وخلص وشحال داو الناس راهي تخلص ايزيكارت. شوف اقسم بالله خوتي قالك نيكارتيونا في 10 باسكو كلون هادي ايكيب ديريكت عاود 10 كلون يدي كلون قال محلي منا او نتوما 9 كاع كلون بغاو بالسيف يردو 9 كاع كلون. سي نورمال كي une certaine solidarité. C'est des joueurs qui jouent ensemble, qui dorment ensemble, qui encaissent ensemble. Et c'est des affinités qui se créent. واش هاد l'amateurisme هذا؟ واش هاد l'amateurisme؟ Tu as dans le boulot كاين ناس تفاهم معاهم كاين ناس ما تفاهمش معاهم. كاين ناس بغيت يهضر معاه قهوه ولا ميم تفطر معاه ميدي وكاين اللي خاطيني وخاطيه. سي الفوتبول سي باراي. نعاود نقولها لكم قال لكم على حساب الروندمون مامشي روندو في ليكيب ناسيونال. لو روندمون تاع واحد يتجوجا وين يقعد بزاف ولا راني غلط. وين يقعد بزاف راه مليح. انت يجي يقعد عندك 3 ايام ما راهش مليح. شوف انت ديسيبلين دبر راسك دير كازيرنا كاع مي يسب الجواره في تليفونه كاع ما. وشوف من الشيخ يقولهم واو انت شكون منا هذاك ما والو هذاك مسكين هذاك محرز استفسر pourquoi on l'a pas appelé pour tout le monde le fait. علاش راكم تكذبوا على الغاشي وتقول لك هذا شكون نورمالمون ما يجيكش ما تعيطش. ديشونغ ضب عيط بنزيما الخطره الاولى كاع قال لها كيسرى قال لها ما كان لا انت عيط الفالبوين عيط لهادوك عاد الرامي قال ما تجيش كاع راهي تصرا كاع ميسي حبس عيطوا له كاع الناس باش يولي. دونك لو بريزيدون دو فيديراسيون il s'est mêlé ولا هو لونترينور هو السيليكسيونور تاع ليكيب ناسيونال هو دار لا ليست. ما حرص عيط له بغا يستفسر علاش ما دارهاش في لا ليست علاش هادو 4 ولا 5 سي سون دروا
il veut pas lui donner de réponse. Il pouvait le faire. Mais l'insulter وتقول له نجيب 16 محرز راهم دي جورناليست سمير كاع قالوها قالك سي فري وي. علاش كنت تهضر معايا هكا؟ علاش انت تقول له نجيب 16 محرز كيفك؟ سي نورمال كو لو جوار. J'ai dit à un ami, ils ont un tempérament 100 fois plus désert que nous, les جايين من البلاد. أنا نقولها لك، je connais des gens هنايا على البلاد، والله العظيم خوتي، je vous le jure، مازال راهم يقراو في الليبرتي ويقراو لك يسموا هذوك les journaux algériens sur internet. Il est au courant de tout ce qui se passe en Algérie. C'est des gens qui descendent au pays, mais c'est des gens à un certain moment ما كاش الجزائر. هادو تاني يلعبوا التريكو ما يلعبوش على التريكو. Donc cette fédération, l'énième erreur, c'est que elle a traité ces joueurs-là comme des délinquants. Même en les écartant, ils savent pas écarter des gens. Ils te blessent. يوسخوك. Enfin, tout le monde va خوتي دخلوا footmercato.fr et vous allez trouver la fédération balaye شاو لا balaye الوسخ والله العظيم. Deux sources. Les journaux francophones, ils ont jeté l'huile sur le feu. قال لك هاي fédération راهي تنقي لي ستار ولي هذيك. Parce que ils ont des confrères en Algérie ريبو. هذا ما كان. الناس تحوس en période de crise. هذه la gestion des conflits. Je vous ai parlé de la gestion des conflits. يا سي سيدي علي انا ماشي اكسبير. يقول لك اقرا وهذا الغربه والحاجه اللي تستفاد منها، تستفاد من النظام وتستفاد من العلم. هذا ما كان. دمك وقلبك وكاع يبقى للجزائر. La gestion des conflits, il y a des études qui sont faites pour اقسم بالله la gestion des conflits dans un vestiaire. انا درت j'ai fait une formation لقيتها في السبور، دايرين باللي لي روبريك كاينه في السبور. J'ai demandé, on m'a bien expliqué que maintenant les entraîneurs et tout ils font des formations de 2 jours je pense sur la gestion des conflits. Personnel avec des groupes مع واحد ولا مع جماعه ولا في une entité يعني في شركه. الناس راهي تقرا صاحبي. السيد جا تحسب البريزيدون فيدراسيون شبه نقول لكم خوتي. C'est un fonctionnaire du football algérien. Il est venu avec un programme, il est où le programme? Mais maintenant راه عندك انت صلاحيات باش تنحي ملاعبين، نحيهم وكاتيميني باش شوف كي جا راحوا شافوا كاع اللاعبين وجابوا لنا كاع تصاوير وكي طردوهم عاود جا كاع شو هاد الهينوله. بلو دو بلا كو دو ترافاي. الهضره والتصاوير ولي زيميسيون راني عاد جديد 6 موا. دونك خوتي اولا سي ignoble قسما بالله سي ignoble. واش داروا لهم هاد اللقطه؟ سليماني قال لك كان جورناليست سمير سليماني بكى قال لهم كيفاش، عيط له قال له كيفاش، قال له ردوني انا ماشي ولد فاميليا وهذيك. علي هادوك تشوفوا الناس شويه سليماني شويه منا ها اللي غيفرقوهم اللي غيفرقوا يقول لك بصح هذا غير غلطوه. اي وي دونك attention à la centralisation خوتي. attention الفتنه بيناتنا ما يدخل بين الاطفال غير الوسخ. faut rester cohérent, il faut rester ما غاديش نقولوا مع الحق، قريب شويه من الحق. plein de vérités nous échappent. مسلم عليكم بزاف. Azul Felaoun tout le monde et à la prochaine vidéo. Salam.